پروگرام کی ترتیب آخر میں ایک دفعہ پھر سماعت فرما لیں. ابھی بلا فصل قبلہ ذاکر اہل بیت محمد حسین شاہ صاحب آف بنگلہ یاسمین خطاب فرمائیں گے. اس کے بعد منقبت خان ہمارے ملک کے نامور منقبت خان ہماری خصوصی دعوت پہ یہاں ملتان سے تشریف لائے. قبلہ لائک رضا آف ملتان وہ خطاب فرمائیں گے اور حرف آخر کے طور پر شبیہ تابوت جناب سیدہ زہرا خطیب آل عمران خطیب آل محمد برادر شوکت رضا شوکت وہ برآمد کریں گے. اب بلا فصل بلا تاخیر آپ لوگوں کی خدمت میں اہل بیت کے ذاکر محمد حسین شاہ صاحب آف بنگلہ یاسمین فضائل مصائب آل محمد بیان فرمائیں گے. جا جاتے ودا دعا منگنا کتے سنتے رب فریادے شل دن میری اتنے کلے جتے رننا ہے راستہ جا دے بھائی ممنوں میں سیدہ شوکت شاہ دا بیٹا باوے ری میں جان دے میرا ابو فوت ہوئے چھوٹ چھوٹی میری پینن چھوٹ چھوٹے بھائی ہیں شام دا ٹائم ہے میں اپنے واسطے کا شہن لینی باجی دا مفارت ادا کریں دا پیا جو کوئی پھر سکو یتیم بچی ہے توڑے آ کے دعا کرے سی حق سمجھ کے خم سمجھ کے یتیم دی مدد کر. بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ الصلاۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظم وقائدم مناسک دلیلم وعینن حتی تسکنہ ارزقہ طوعاً تمتعہ فیہا طویلا یا رب محمد وعال محمد وعجل فرجہم وسر مخرج. دعا مدی قبولیت واسطے بلند صلوات پڑھو. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات اللہم للہ الصلات والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوات صاحب سیدنا و شفیع ذنوبنا و بالقاسم محمد علی المصطفیٰ و اشرف الانبیاء و المرسلین اونچی صلوات. دعا ہے مالک کون و مقام بانیان مجلس دا پر خلوص اہتمام خرچ اخراجات نظر نیاز اپنی خصوصی بارگاہ وچ قبول فرما. مولا میرے عزیزاں نو حسنین نو سکلین نو ماتمی بچھڑے عطا فرما. بیماراں نو مولا شفا دے وے بے رزقاں نو مولا رزق عطا فرما اور ایسا رزق دے وے جڑے رزق وچ زہرا دے پتراں دا حصہ ہو. مالک ایسی اولاد دے وے جڑی عزادار ہوئے ماتمدار ہوئے فرما بردار ہو. بہت بڑی دعا
کوئی مومن اس وقت تک موت نہ ویکھے جب تک وہ 14 دا زوال نہ پڑے. خزانہ غیب چو مالک ہر مومن دی مدد فرماوے. علی ولی اللہ پڑھن والیاں کسے دا محتاج نہ فرما. اللہ تعالیٰ جڑے گھر وچ دھی عطا کرے او دھی بھاویں امیر دے گھر ہووے تے بھاویں غریب دے, ہر دھی نوں اللہ ترائے شان دے کے پیکی حویلی وچ بھیجیندا ہے. توجہ ہے تھوڑی, ہر دھی نوں تھوڑی مہربانی کریں اگے اگے نیڑے ہو, اصل رولا ہے وچ وقفہ ہے تاں تہاڈی ہو آو حیران ہو گئے نیڑے نیڑے ہو, اگے اگے مہربانی کرو تھوڑا تھوڑا اگے اگے ہو, آ جاؤ آ جاؤ پچھلے ہی آ جاؤ, قسم تروڑو چاہے خیر میر مہربانی ہے تہاڈی. اللہ تے امام حسین تہاڈا ٹورایا قبول فرماوے. اے ٹوپی والے چھورا اگو پچھا وے دیو اگر نیڑے ہو خدا دے بندے ہو مہربانی, کوئی پتہ تے لگیا ہے نا بھی مجمع کو بیٹھا ہن صلوات پڑھو صلی اللہ علیہ وسلم. کیوں جی صلوات فرق معلوم ہویا ہے, مہربانی ہر بیٹی نو بھاویں وہ بیٹی امیر دی ہووے بھاویں غریب دی ہووے ہر بیٹی نو اللہ ترائے شان پہلے دیندا ہے تے ماں پیو دے گھر بعد وچ بھیجدا ہے. پہلا شان ناظم ممبر صاحب کو تھوڑا جیا دل ہی رکھیا کرو ذاکر نو دسان دا بھی اتنا پڑھنا, بے شک میں لمحوں میں میرے گٹے دے ہاتھ لا دیا ہاں ناظم ممبر دے ہوں. پہلا شان جداں بیٹی اللہ کہنوں دےوے تے ماں پیو دے گھر آوے تاں او جداں دھی سڈیون لگے نا جو اللہ دھی دیتی ہے تو او پہلا اس دا شان ہے جو او اپنے باپ واسطے رحمت ہوتی ہے. اللہ تعالیٰ واسطے پہلا شان باپ واسطے رحمت بن کے, پھر جداں اس سن بلوغت چ قدم رکھے تے ماں پیو دی مرضی نال اودی شادی ہووے تو پھر او ساوری حویلی چ قدم رکھ دیں اپنے شوہر دے ادھے ایمان دی مالک بنتی ہے. اللہ تو وسطہ رکھے مہربانی. بڑا سونا تو سا بلیندے ہو مگر کئی تا اجک اجک کے بلیندے ہو, جی میں دوے کھول کے بولے تو سارے کھول کے بولو. کتنے شان ہو گئے جی؟ دو. پہلا شان اپنے باپ واسطے رحمت, دوسرا شان شوہر دے نصف ادھے ایمان دی مالک, تے جیڑا اللہ دھی نو تیسرا شان دیتا ہے بھائی احمد زن او تیسرا اے شان ہے کہ جداں او صاحب اولاد ہوندی ہے یعنی جداں او ماں بندی ہے ساری اولاد دی جنت اپنے پیراں تلے رکھدی ہے. مہربانی, باپ واسطے رحمت, شوہر دے ادھے ایمان دی مالک تے جن اولاد دی جنت بھائی عرفان خان پیراں تلے رکھ. ساری کائنات دیاں دھیاں ایک پاسے, محمد دی دھی ایک پاسے. کیوں؟ یہ او معظمت مخدوم ہے جیڑی دھی بن کے آئی
ਤਾਂ ਉਸ ਬਾਪ ਵਾਸਤੇ ਰਹਿਮਤ ਬਣੀ ਜਿਹੜਾ ਖੁਦ ਰਹਿਮਤ ਲਿਲ ਆਲਮੀਨ। ਤੇ ਜੇ ਬੀਵੀ ਬਣੀ ਤਾਂ ਉਸ ਸ਼ੌਹਰ ਦੇ ਅੱਧੇ ਈਮਾਨ ਦੀ ਮਾਲਿਕ ਜਿਹੜਾ ਖੁਦ ਖੁੱਲੇ ਈਮਾਨ। ਤੇ ਜੇ ਮਾਂ ਬਣੀਏ ਤਾਂ ਉਹਨਾਂ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਜੰਨਤ ਪੈਰਾਂ ਤਲੇ ਰੱਖਦੀ ਏ ਜਿਹੜੇ ਆਪ ਜਵਾਨਾਂ ਨੇ ਜੰਨਤ ਦੇ ਸਰਦਾਰ। ਤੋ ਮੈਂ ਸੈਣ ਦਾ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਦਾ ਜਨਾਬ ਸੈਯਦਾ ਬੀਬੀ ਦਾ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਦਾ। ਓਏ ਸੈਯਦਾ ਓ ਮਲਕਾ ਹੈ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਚ ਪੜ੍ਹਦਾ, ਵਾਧੂ ਵੀ ਪੜ੍ਹਨੇ ਆ ਜਨਾਬ, ਉਹ ਵੀ ਪੜ੍ਹਦੇ ਆ, ਮਗਰ ਇਹ ਪਹਿਲੇ ਮੈਂ ਹੁਣ ਗੱਲ ਸ਼ੁਰੂ ਕਰ ਖਾਂ। ਪੜ੍ਹੀਏ ਜਨਾਬ। ਓਏ ਸੈਯਦਾ ਓ ਮਲਕਾ ਹੈ ਬਾ ਖੁਦਾ ਓ ਮਲਕਾ ਹੈ, ਸੈਯਦਾ ਮਲਕਾ ਹੈ ਬਾ ਖੁਦਾ ਮਲਕਾ ਹੈ, ਸੈਯਦਾ ਮਲਕਾ ਹੈ ਬਾ ਖੁਦਾ ਮਲਕਾ ਹੈ, ਸੈਯਦਾ ਮਲਕਾ ਹੈ ਬਾ ਖੁਦਾ ਮਲਕਾ ਹੈ, ਬਾਕੀ ਤ੍ਰੈ ਸ਼ਾਨ ਬੀਬੀ ਦੇ ਉਹੇ ਜਿਹੜੇ ਜ਼ਮਾਨੇ ਦੀਆਂ ਬੇਟੀਆਂ ਦੇ, ਮਗਰ ਬਤੂਲ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਜਿਹੜਾ ਕਾਇਨਾਤ ਤੋਂ ਵੱਖਰਾ ਸ਼ਾਨ ਦਿੱਤਾ ਉਹ ਸੁਣਨਾ ਹੈ। ਸਦਕੇ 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 ਸਦਕੇ, ਮਿਹਰਬਾਨੀ ਮਿਹਰਬਾਨੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਵਸਾ ਰੱਖੇ। ਇਹ ਨਾਰੇ ਵਾਲੇ ਹੁਣ ਮੈਂ ਆਪਣੇ ਲਾਇਆ ਹਾਂ, ਮਿਹਰਬਾਨੀ ਸਾਰੇ ਬੋਲੋ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਅੱਲਾ ਤੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਤੁਹਾਨੂੰ ਵਸਾ ਰੱਖੇ। ਤੁਸਾਂ ਜੀਵੋ ਪਏ ਉਹਨਾਂ ਨੀ ਜਾਹਿਲ ਹਾਇਲ ਹੋਣੀ ਹਿੰ ਤੇ ਅੱਗਾ ਹੀ ਤੇ ਧੋਤੀ ਹੋਈ ਚਗਲਾਂ, ਬੰਦਾ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਕੋਈ ਬਲਾਂ ਸਮਝੇ ਤੇ ਸੈਦਾਂ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਹੋਵੇ, ਸੱਤ ਪੁਸ਼ਤਾਂ ਤੱਲੂ ਲਾਨਾ ਤੇ ਸੁ ਤੇ ਸੱਤ ਉੱਤੂ ਹੈ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸੈਦ ਦੇ ਖਿਲਾਫ ਬੋਲੇ ਬੰਦੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦੇ ਆ ਜੋ ਇਨ੍ਹਾਂ ਜੇ ਐਸਾ ਹੀ ਹੋ ਜਾਵੇ, ਹੋਣੀ ਕਈ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਉੱਚਾ ਬੋਲੋ ਉਹ ਤੋਂ ਵੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦੇ ਆ। ਉਸ ਲਈ ਬੰਦੇ ਆਪਣੇ ਮੂੰਹ ਤੇ ਚਾਟਾਂ ਮਾਰਦੇ ਆ, ਅਸੀਂ ਕਦੀ ਸਈਆ ਦੋਵਾਂ ਆਇਆ ਤੇ ਹੋਣੀ ਬੰਦਿਆਂ ਦਾ ਜਿਗਰ ਪਾੜੀ ਵਧੀਏ ਗੱਲ ਜੋ ਕਦੀ ਅਸਾਂ ਸਈਆ ਦੋਵਾਂ ਆਇਆ। ਹਾਜੀ ਵਾ ਉਹ ਮੁੜ ਉਸ ਵੇਲੇ ਦੇ ਜਹਿਲ ਆ ਗਏ ਹਜ਼ੂਰ ਪਾਕ ਕੋਲ, ਨੌਜ਼ ਬਿੱਲਾ ਰਿਸ਼ਤੇਦਾਰੀ ਵਾਸਤੇ ਆਏ, ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਰਿਸ਼ਤੇਦਾਰੀ ਕਰਨੀ, ਖੁਲਕ ਦੇ ਮੁਲਕ ਤੋਂ ਆਇਆ ਹੋਇਆ ਨਬੀ
محسوس نہیں کیتا، ناراض نہیں ہوئے، فرمایا جہلو یہ گل تو تمہیں پتہ ہے بھی جے تائیں او نہ آکھے میں نہیں بولیں، اے تے پتہ ہے، فرمایا وت میری بیٹی دا رشتہ بھی اوہو طے کرسی جیس نو بتول بنا کے دنیا تے بھیجے، بغل مکاویے دسیا بے تارا لاسی مرتارا جڑی راتی لان آئی ویلے نال مارکا کھڈی دے کپڑے پا کے تے ترے شورے کڈ کے چھتت تارا لان ہے تارا تارا بس تارا لان ہے تارا لان ہے مغرب ہو گئی تارے بھائی لانا شروع کر دیتا سارے مدینے چ خبر ہی ہے او تارا تو واقعی لتھا آندہ بندے آکھیا تارا آندہ پیا ہے بی بی مسلے تے بہ کے تسبیح شروع کیتی اللہ اکبر اللہ اکبر چونتری مرتبہ بی بی پڑھیا اللہ اکبر ملک جی چونتری مرتبہ اللہ اکبر بندے آکھیا آدھی چ آ گیا ہے بی بی فرمایا الحمدللہ تے جلے انہاں آکھیا مدینے دے اُتے آ گیا ہے بی بی پڑھیا سبحان اللہ سارا مدینہ ایتھے ٹنگے ہویا ایتھے آیا او واقعی سارے ایتھے علی مصلی تھے پھر جلے مدینے دے اُتے آ گیا تارا او پھر اللہ فرمایا رکون تارا رکی زہرا نام آئی تارے تے مالک کے کرنا فرمایا سیدھا نہیں وجنا اے عربی ہیں اے اٹھ مزاج اے اکھڑ ہیں مالک کے کرنا ہے فرمایا چکر لا ست چکر مدینے دے بارو کٹ کے زہرا زہرا دے بوئے تے آیا جھنگا لیا تارا بی بی دے دروازے تے آیا تے قیامت تائیں تارے ونڈ کر دیتی شان جیسا گہرا گہرا بن تے رسول نا شان جیسا گہرا گہرا بن تے رسول نا دکھ دالی نلہائی رشتہ بتو سارے بولو مہربانی سائیں من لینے ہیں ادائی مردہ ہی وہی نہ ہے من لینے ہیں چار دھی ہیں من لینے ہیں بڑا اتاولا ہے دھوتی ہوئی چگل شیعہ نے منے دے وہ ایسا منن علی قوم ہے ایسا ہی تو منے ہیں کہ زمانے نو من کے بھی کھائے من لینے ہیں خیر خیر بڑا ایڈا اتاولا نہ ہو اصا رسول نبی تے ساری امت باپ تو آنا ہے چارن تو ہک منٹ واسطے ترین چھوڑنا اگر چار ہی ہیں تو ترائے نو چھوڑ کے نا پہلے اس نو منہ دا حق تا دا کر لے جے دی مخدوم مہربانی مہربانی اللہ تو نوسا رکھے بسم اللہ جوانی نصیب ہوئی باقی یہ نہیں مان لینے ہیں مردہ کیوں پہلے اونو تا منان دا حق دا کار جیل مخدوم مائن دے اللہ دا سلام بابا نبی تے یہرہ
اے مخدومہ ہے آ صاحب تھوڑے لخت جگر بڑا زور دیتا ہے اس قصیدے تے معصومہ کم حسین معصومہ کم بڑا بی بی دا قصیدہ پڑھ دو جناب یکم رمضان انشاءاللہ اسے بارگاہ آغا صاحب ایک دو سال نہ پڑھی ہوئے تو من پتہ ہے تو ناراض نہیں ہوں مگر اس سال تو پڑھ دا انشاءاللہ بانی جناب بانی بالکل نہ کچھ لمنی نہ دیم دبانی نہ کیوں اسا جناب حاضر ہتھوں اسا تواڈے نال تاوں نہیں کرنا ہویا وراج ہویا ہے اور کوئی ویرا بڑی نہ بڑی شوکر صاحب تے میں تو ہاں ہی ہاں انشاءاللہ یکم رمضان 2022 نہ کوئی آوی نہ کوئی جان آغا صاحب بڑے عبادت گزار بندے اور ہومیوپیتھک جے فائدہ نہ ہوئے تو نقصان کوئی نہیں ماشاءاللہ مذاق پیار چلتا ہے تے ان اسا دلو احترام کردا اے مولا دی قسم سچی اللہ سلامت اے مخدومہ ہے معصومہ ہے کل جوادی صاحب تینوں میں سنے آئی آج مینوں تو سن میں معصومہ قوم دا قصیدہ پیا پڑھدا تے غور کر مخدومہ ہے معصومہ ہے شہزادی شرم حیا دی مخدومہ ہے شہزادی شرم آیا دے مخدومہ مخدومہ شہزادی شرم آیا دے مخدومہ بھائی مادی خان اللہ تسا سارے نو قوم لائے جاوے آیا دے مخدومہ مخدومہ اللہ دونوں وسط رکھے سارے بولو مولا دونوں وسط رکھے اللہ تواڈی زندگی دے نال فرماوے سرزمین ایران تے سرزمین ایران تے ساڈے تے ڈھیر سائی ہیں مگر دو ایسے مشہور ہیں جنہاں زمانہ جاندا ہے تنگ نہ کریں دو ایسے جڑے دنیا تے مشہور ہیں ایک قم تے دوسرا مشہد مشہد بھرائے تے قم میں بہن دی عزت کھڑا پڑدا قرآن دی قسم ہے گھٹ بھرائے کوئی نہیں بھائی دا عرش تیرا دے ہم شیر دا جگ محتاج
سبحان اللہ سبحان اللہ مہربانی مہربانی اللہ تے امام حسین تو نوں اثر رکھے بھائی شہادت عرش توڑی بس شاہی بھیڑ پھرا دے دکھاں دی کہانی سنو دوہن بھیڑ تے بھرا چھوڑ کے مدینہ ہے کربلا کوئی عجیب بنائے دوہن بیڑ دے بیرا جڑی بھیڑ دا بیرا کوئی نہ ہوئے ادھی رات لے علم تلے آکھڑ دیئے جھولی بنے دوہن بیڑ دے بیرا نبیاں دے مشکل کشاد پترے ادھی رات لے تیرے بوہے تے ٹورائیاں میرا پیکا بوہا بندے اللہ جڑی بھیڑ نو ایک بھرا دے وے اوندی جگ تے تک نہیں پوندی جندے دو بھرا ہوئے نو دی کائنات تے تک نہیں ساڈے روڑ تے اعتراض کرن والا کدی گھر بہ کے سوچے یو کیو جئی بھیڑ آئی جندے 18 بھرا پھرا دی قطار چباس دیا پھرا ہنفیا پھرا حسن آباد رام آباد رام سینٹ راضی ہوئی بلا مدینہ کربلا دکھا دے کہانی سنو جن غازی دے پھرا ہیں اس بھین دا نصیب تلے تیرا ضربہ نال کٹھا بھین دے سامنے بھیرا بھین ویر لئی کریں دی رئی دعا تیرا ضربہ نال کٹھا بھین دے سامنے بڑیاں بڑیاں محبتاں بھیڑا تے بھیرا وان دیا ڈٹھین مگر حسین دیا بھیرا کوئی نہیں تے آلیا جی بھین کوئی نہیں پہلی دفعہ نہیں آیا یا میں پہلی دفعہ مجلس نہیں پڑھتا پیا میں کوشش کر رہی ہوں قسم امام حسین دی اس بھین نو بھرا نال کوئی ایڈی محبت آئی بھاویں جو جھولی اجڑ گئی بھاویں قطار بھراواں دی ماری گئی بھاویں 500,000 بدماش وچ بہ بہ کے ٹری علی دی دھی نو ہر ارمان بھول گیا 15 رجبائی دی گرد ویلائی شام تو بیر علی دی دھی دے آخری ساہن سجاد پھپی نو ڈٹھائے لب پہ حل دے آئین کن لاوے تہی کو وین پیان دائی رون دی رہی پھین میں وطن پھرانو ہائے میں پوا نہ سگی کفن پھرانو صدقے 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 اللہ بھلا کری روند رہی پھیڑ میں وطن پھرانو ہے میں پوان جگی او کفن پھرانو گن کے پور لٹیا ہویا ٹور پئی پھیڑ میں ردا سانگ تے پھرا روند رہ گیا گن کے پور آدھی آئی کئی شام پئی سن دیا ہوئے موڑ گے پھرانو دا رہ گیا
ਕਿਨ ਕੇ ਪੂਰ ਲੁੱਟਿਆ ਹੋਇਆ ਤੁਰ ਪਈ। ਦੁਆ ਮੰਗੀ ਕਰ ਸ਼ਾਲਾ ਕਹਿ ਦੀ ਧੀ ਦੇ ਘਰ ਚ ਭਾ ਨਾ ਲੱਗੇ, ਸ਼ਾਲਾ ਕਹਿ ਉਸ ਘਰ ਚ ਡਾਕੂ ਨਾ ਆਵੇ ਜਿੱਥੇ ਅਗੂ ਛੁਡਾਵਣ ਵਾਲਾ ਹੀ ਕੋਈ ਨਾ। ਇੱਕ ਹੋਰ ਬੜਾ ਔਖਾ ਮਜ਼ਦੂਰ ਵਾਸਤੇ ਔਰਤ ਵਾਸਤੇ ਬੜਾ ਔਖਾ ਇੱਕ ਵਕਤ ਹੁੰਦਾ, ਪਤਾ ਕਿਹੜਾ? ਮਾਂ ਘਰ ਚ ਹੋਵੇ ਤੇ ਬਾਲ ਘਰ ਤੋਂ ਬਾਹਰ ਹੋਵੇ ਤੇ ਇਦੋਂ ਅੰਧਾਰੀ ਚੜ ਪਵੇ। ਹਾਏ ਮਾਂ ਜਿਹੜੀ ਪਰਦਾਦਾਰ ਹੋ ਸੀ ਉਹਨੂੰ ਬੁਰਕੇ ਦਾ ਹੋਸ਼ ਹੀ ਨਾ ਰਸ, ਉਹ ਭੱਜ ਭੱਜ ਕੇ ਹਮਸਾਇਆਂ ਦੇ ਘਰੋਂ ਪੁੱਛਸੀ ਇਹਦੇ ਮੇਰੇ ਬਾਲ ਤਾਂ ਨਹੀਂ ਆ, ਇਹ ਕੁਰਾਨ ਨੇ ਮੈਂ ਸਿਰ ਤੇ ਰੱਖੀ ਖਾਣਾ। ਇਹ ਸਾਰੇ ਦੁੱਖ ਰਲ ਕੇ ਦਾ ਮੁਹਰਮ ਦੀ ਦੀਗਿਰ ਵੇਲੇ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਖੇਮਿਆਂ ਤੇ ਆ। ਭਾਲ ਲੱਗ ਗਈ ਏ, ਲੁੱਟ ਪੈ ਗਈ ਏ, ਸੁਰਖ ਅੰਧਾਰੀ ਚੱਲ ਪਈ ਏ। ਅੱਜ ਤੋਂ ਕੁਝ 10-15-20 ਸਾਲ ਪਹਿਲੇ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਯਾਦ ਹੋ ਸਕਦਾ, ਕੋਈ ਕਾਲੀ ਜਾਂ ਸੁਰਖੀ ਮੈਂ ਅੰਧੇਰੀ ਚੜਿਆ ਤੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੇ ਕੋਈ ਨਾ ਹੱਕ ਕਤਲ ਹੋਇਆ। ਬੋਲੋ ਠੀਕ ਆ ਦਾ ਫਿਰ? ਇਹ ਕਰਬਲਾ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕੋਈ ਨਹੀਂ। ਇਹ ਜਦੋਂ ਹੁਸੈਨ ਬੇ ਜੁਰਮ ਕੁੱਠਾ ਹੈ ਨਾ ਤੇ ਸੁਰਖ ਅੰਧਾਰੀ ਚੱਲੀਏ ਤੇ ਚੱਲ ਹੀ ਦਿਆਲੇ ਤੱਕ ਲੋਕ ਸੁਬਹ ਲੈ ਕੋਈ ਸਫੈਦ ਕੱਪੜਾ ਰਾਤੀ ਬਹਿਰ ਰਹਿ ਜਾਵੇ ਆਵੇ ਦੇ ਐਨ ਤੂੰ ਤੇ ਖੂਨ ਦੇ ਛਿੱਟੇ ਹੁੰਦੇ ਆ, ਜਿਹੜਾ ਪੱਥਰ ਚੈਂਦੇ ਐਨ ਤੈਨੂੰ ਖੂਨ ਨਿਕਲਦਾ ਹੀ। ਜਮਾਲ ਸੁਣਿਆ ਤੁਸੀਂ ਲਾਨਤ ਕਰੋ ਸਾਰਾ, ਮੈਂ ਤਾਂ ਮਠਾ ਮਠਾ ਪੜਦਾ ਖਾਲਾਂ, ਮੇਰੀ ਤਬੀਅਤ ਬੜੀ ਖਰਾਬ ਆਈ ਇਸ ਵਾਸਤੇ ਮੈਂ ਕੱਲ ਵੀ ਬੁਖਾਰ ਆਈ ਮੈਨੂੰ ਅੱਜ ਬੁਖਾਰ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਹੁਣ ਕੋਈ ਨਹੀਂ ਮਗਰ ਵੀਕਨੈਸ ਤਬੀਅਤ ਖਰਾਬ ਹੈ। ਮੈਂ ਸਮਝਾ ਕੇ ਪੜ੍ਹਨ ਵਾਲਾ ਜ਼ਾਕਿਰ ਹਾਂ, ਮੈਂ ਸ਼ੋਰ ਸ਼ਰਾਬੇ ਦਾ ਕਾਇਲ ਨਹੀਂ। ਮੈਂ ਤੈਨੂੰ ਜੁਮਲਾ ਅਤੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਨਤੀਜਾ ਦੇ ਕੇ ਵੈਸਾ, ਅੱਲਾ ਤੁਹਾਡਾ ਟੁਰਾਇਆ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ। ਇੱਕੋ ਹੀ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦਾ ਗੁਲਾਮ ਨਾਈ ਇਹ ਹਰਾਮਜ਼ਾਦਾ ਜਮਾਲ, ਇਹ ਮੱਕੇ ਚੋਂ ਰਲਿਆ ਈ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਨਾਲ, ਇਹਦਾ ਕੰਮ ਆਈ ਇਹ ਕਿਰਾਏ ਤੇ ਠੇਕੇ ਤੇ ਉੱਠ ਲੈਂਦਾ। ਉਹ ਫਿਰ ਸਾਰਾ ਸਾਲ ਮਜ਼ਦੂਰੀ ਕਰਕੇ ਠੇਕਾ ਹੀ ਭਰਿੰਦਾ ਹੀ ਪਿੱਛਾ ਅਤੇ ਬੱਚਿਆਂ ਦੀ। ਇਹ ਜਲੇ ਇਹਨਾਂ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੂੰ ਹੱਜ ਨਹੀਂ ਨਾ ਪੜ੍ਹਨ ਦਿੱਤਾ, ਇਹ ਇਸੇ ਮੌਕੇ 'ਤੇ ਇਹ ਹਰਾਮੀ 35 ਉੱਠ ਲੈ ਕੇ ਮੱਕੇ ਆ ਗਿਆ ਅਤੇ ਜਿਹੜੇ ਲਈ ਸ਼ਬੀਰ ਹੱਜ ਦਾ ਇਹਰਾਮ ਉਮਰੇ 'ਚ ਬਦਲਿਆ ਅਤੇ ਕਾਫੀ ਬੰਦਿਆਂ ਲਾਨਤ ਕੀਤੀ ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ 'ਤੇ, ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਜ਼ਾਲਿਮ ਦੇ ਬੱਚਿਓ ਜਦੋਂ ਕਾਬੇ ਦਾ ਮਾਲਿਕ ਹੱਜ ਨਹੀਂ ਪੜ੍ਹ ਸਕਦਾ ਅਸਾਂ ਕਿਆ ਪੜ੍ਹਦੇ। ਹੁਣ ਜਿਹੜੇ ਮੌਲਾ ਨਾਲ ਉੱਠ ਹਨ ਉਹਨਾਂ 'ਤੇ ਤਾਂ ਪੂਰੀਆਂ ਸਵਾਰੀਆਂ ਹਨ, ਉਹ ਬੰਦੇ ਜ਼ਿਆਦਾ ਨਾ ਕਿ ਜੀ ਤੁਸੀਂ ਭਾਵੇਂ 4,000 ਮੀਲ ਟੁਰ ਸੋ ਅਸਾਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਪੈਦਲ ਟੁਰ ਸਕਦੇ, ਉਹ ਹੋਰ ਹੀ ਕਾਫੀ ਲੋਕ ਆਏ ਅਤੇ ਇਸ ਜਮਾਲ ਵੀ ਮੌਲਾ ਨੂੰ ਆਖਿਆ ਵੀ ਮੇਰੇ ਨਾਲ 35 ਉੱਠਣ ਅਗਰ ਤੁਹਾਡਾ ਹੁਕਮ ਹੋਵੇ ਤਾਂ। ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਠੀਕ। ਇਹ ਫਿਰ ਮੱਕੇ ਤੋਂ ਲੈ ਕੇ ਕਰਬਲਾ ਤੱਕ ਜਿੱਦਾਂ 9ਵੀਂ ਦੀ ਸ਼ਾਮ ਨੂੰ ਰਾਤ ਨੂੰ ਮੌਲਾ ਨੇ ਦੀਵਾ ਬੁਝਵਾਇਆ ਨਾ, 3 ਮਰ ਤੋਂ ਬਾਅਦ ਮੌਲਾ ਅਬਾਸ ਬੁਝਾਇਆ, ਫਿਰ ਜਲਾਇਆ, ਫਿਰ ਬੁਝਾਇਆ, ਫਿਰ ਇਹ ਜਮਾਲ ਹੀ ਉੱਥਾਂ ਹੀ ਬੈਠਾ। ਕਾਫੀ ਬੰਦੇ ਲੱਗੇ ਗਏ, ਇਹ ਬੈਠਾ ਰਹੇ। ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਜਮਾਲ ਜੀ ਮੌਲਾ ਇਹ ਮੱਕੇ ਤੋਂ ਲੈ ਕੇ ਅਤੇ ਅੱਜ ਦਾ ਮੁਹਰਮ ਤਾਈਂ ਤੇਰੇ ਉੱਠਣ ਦੀ ਕਿਤਨੀ ਮਜ਼ਦੂਰੀ? ਅਦਾ ਮੌਲਾ 1,000 ਦੀਨਾਰ ਮੌਲਾ ਨੇ ਜੇਬ ਵਿੱਚ ਹੱਥ ਪਾਇਆ, 1,000 ਦੀਨਾਰ ਕੱਢਿਆ ਇਹਦੇ ਹੱਥ ਰੱਖਿਆ, ਅਜੇ ਵੇਦਾ ਬੈਠਾ ਹੀ ਮੌਲਾ ਫਿਰ ਜੇਬ ਵਿੱਚ ਹੱਥ ਪਾਇਆ, 2,000 ਦੀਨਾਰ ਹੋਰ ਕੱਢ ਕੇ ਇਹਦੇ ਹੱਥ ਰੱਖਿਆ। ਮੌਲਾ ਇਹ ਕਿਹਾ ਫਰਮਾਇਆ ਪਹਿਲਾ 1,000 ਤੇਰੀ ਮਜ਼ਦੂਰੀ ਆਈ, ਇਹ ਹੁਸੈਨ ਦੀ ਅਤਾ ਹੈ। ਅੱਲਾ ਤੁਹਾਡਾ ਭਲਾ ਕਰੇ। ਮੌਲਾ ਇਹ ਸਫ਼ਰ ਮੁੱਕ ਗਏ, ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਸਫ਼ਰ ਹਿੰਦ ਤਰਤੀਬ ਬਦਲ ਗਈ। ਕਿਵੇਂ? ਫਰਮਾਇਆ ਜਿਹੜੇ ਤੇਰੇ ਉੱਠਾਂ 'ਤੇ ਚੜ੍ਹ ਕੇ ਆਏ ਹਨ ਉਹ ਕੱਲ੍ਹ ਸਾਂਗਾਂ 'ਤੇ ਚੜ੍ਹ ਕੇ ਸ਼ਾਮ ਵੇ ਸਨ।
اللہ تعالیٰ بھلا کرے. مولا میں کیا کروں, فرمایا بہتر ہے چلا جا, اگر اتھائی راسے ہیں تو پھر میرے تو قربان ہونا پوسی. تے ہر بندے دا کام نہیں جو قربانی جان دا نظرانہ پیش کرے, تے اگر کربلا دی حد تو بہر نکل ویسے تو پھر حسین تری نسلن دی جنت دزامے, اگر کربلا چوسے تو میں استغاثہ بلند کرے سا تے پھر تو مدد نہ کرے سا تو جہنم واجب ہوئے سیا. اس کمینے اس نیت تے ٹرے ہے جو نکل جاواں دو ترائے ٹبے اگا جا کے نا پھر اس اٹھ بہن چاہے. مولا نے پھر سپاہی بھیجیا, او فلان جاتے بیٹھے واپس لے, یہ پھر آیا. مولا فرمایا کیوں بہ گیا؟ بس مولا ہی میں سوچیا کہ صبح ہو سی. فرمایا نہیں نہیں چھوڑ اس کو, یہ دس بھی سر تو پیران تائیں مینو ویک جیڑی میرے بدن تے تینو چنگی شائے لگے نا وہ ہون منگ لائے میری لاش نہ لوٹیں. ہائے اللہ تہاڈی ہائے قبول فرماوے. نہیں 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 مولا, مولا فرمایا نہیں میں امام ہوں, جو دل لئی منگ میں تینو ہون لہا دوں. نہیں مولا نہیں, آدھا ٹر گیا کس گیا حسین, اگ لگ گئی, فوج خیمے چھا گئی. جی تو معافی دیویں تو جیڑی علی دی دھی دے خیمے دے بوہے تے کھڑو کے پنج پنج وار حسین اجازت منگ کے اندر آندائی اتھے بھرا دے قاتل آ گئے. ہائے میں دھیاں قربان کر دیواں اس ویلے تو جداں بھراواں دے قاتلاں دے ڈر تو ہک بے دے پچھو لک دیاں ودیاں. اس حرامی سوچے ہے کہ او مینوں کوئی شے نہیں دین دے جڑا لٹیندے ودے رہ نہ جاواں, جلدی جلدی حسین دا کمر بند لہا لو. اے لاش گلیندا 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 میں سن کے نہیں پڑھدا, میں پڑھ کے پڑھنا. میں اپنی ہر روایت دا ذمہ دار ہاں. اینو بڑی دیر تو بعد مظلوم دی لاش لبھی, اس کمی نے کمر بند وچ ہتھ پائے حسین دا ہتھ دے ہتھ آ گیا. فرماندے نے حیا کر, اے تینوں آکھے آئی نا کل رات, ہوں جو میری لاش لٹن آیا آونا ہے آیا ہے پتا ہی صبح میں کو بھیڑا ملن آونا ہے. اس پھر وعدہ کیتا ہے تیرے نانے دی قسم میں کمر بند نہیں لہن دا. حسین ہاتھ چھوڑ دیتا اوتھے ون کے پھر واپس آ آدھا, چلو کمر بند نہیں لہا ون نیندا مندری لہا لاؤ. ہائے بڑی دیر اس کوشش کیتی ہے مندری نہیں لہا سکتا, جو میں اکھ نال پڑھیا ہے وہ پڑھدا کھڑا. اس پھر حسین دا ہاتھ زمین تے رکھیا, پھر اس سوچیا تلے ریت ضرب نہ لگ سی, پھر اس آسے پاسے ہاتھ مارے اینو ایک پتھر لبے. یہ تلے پتھر رکھا ہے اتے حسین دا ہاتھ رکھا ہے, جھنگا لے آئی تلوار ماری ہے انگل کٹی گئی ہے زمین ہلی ہے بطول دا ویڑا ہے حیا کر مویا کو کوئی نہیں مرے دا. بھلا ہوگی سین راکی مندریس جیبے تے انگل سہراج ایک امینہ ٹورے ہے کچھ قدم ٹورے ہے اے خود جمال آدھا ہے. میں ڈٹھا ہے عرش پہ ایک نور دی ہماری لتھی, میں لاشیں چ لیٹ گیا ویکھاں تا صحیح ہی کون ہے. اے آدھا ہے میں ڈٹھا ہے تو حسین دا نانا آئی, جے زخمی حسین دا سینہ چومیا شبیر نانا ملن آئے. اے آدھا ہے میرے کنا سنیا ہے غریب دلا اوج تڑپ گئی ہے کپے گالی چو آواز آئی ہے نانا دھیاں اجڑ گئی ہے. اے آدھا ہے پھر نور دی ہماری لتی, میں جٹھا ہے تو حسین دا بابا ہی شبیر بابا ملن آئے, سر شمر لے گی آئی بغیر سر دے لاش آئی کپے گالی چو آواز آئی ہے بابا تیری ولایت دی خاطر میں اکبر کو ہائی بیاں. یاد ہے وقت ایک نور دی ہماری لتھی, میں ڈٹھا ہے حسین دا وڈا بھرا. دلا کیڑے پاسے؟ دلا
اس پاسے دلا اس پاسے میں تو کربلا دا نقشہ سمجھا دو اے ہے حسین دی مقتل ایویں اوبے لمبے شمال جنوب اے مقتل ہے دلا والے پاسے خیام ہے اے مقتل ہے مقتل دے سراندی والے پاسے تلا زین بھی ہے حسین دے کسن علی جان وا دن مقتل جتے قتل کیتا اس مقتل تو سیدھا نہیں این کر ایتھے اٹھ قدمت حبیب ابن مظاہر دی ذریعے پھر نو قدمت امام حسین دی ذریعے اٹھ تے نو بولو ستارہ قدم بن دن اتھے کٹھا ہے ستارہ قدمت دفن ہوئے ایتو انو گل سناونی جی کٹھا تا اتھے پی آئی اتھے کدے دفن ہوئے جمال آدھا میں اٹھی کے وجن لگا وط میں ڈٹھا ایک چوتھی نور دی ہماری لتی ہے جڑی مقتل اچ نہیں ستارہ قدمت آدھا میں ڈٹھا مرد نائی مستور آئی مینو سمجھ آ گئی ہے تمال جانے پتر دی لاش تے کیوں نہیں آئی میں غور نال سنے تا نبی حق الماری زہرا پتر کنی بھی ملنا آدھیا ملن دائیا بابا میرے حسین نو آنکھ میرا ادھار دے وے ادھار دا نام آئے بغیر سر دے حسین دی لاش اٹھی پئی ہے مالے پاسے ٹر دے گی ہے تے آدھائی گی ہے تے کفن وچوں میں کو سڈیا اما بے کفن سڈے ماتم کری یار جے گل کو چم دے صدقے عزاداران جناب سیدہ زہرا